خدا نزیہ راضی ہو رہے رضینا قسمت الجبار فینا رضینا قسمت الجبار فینا لنا علم وللجہال مالو او طالب علماک او علماک او مدرسات خوانوں کاک او حافظ قرآن آک اللہ نے نبی نوارا تن طرفہ نظر کرو انت پانی یہ چیئے رضینا قسمت الجبار فینا او اللہ نے دا تقسیم نازی حرازی ون دنیا ٹی کسے دولت تسوس دنیا ٹی بلڈنگ تسوس مار تسوس کل گرا تسوس اللہ نے نظر کپنا کسنا طرفہ اللہ نے قرآن تسوس دارن ودیک او مولوی دارن ودیک بلڈنگ دارن ودیک دولت دارن ودیک کار دارن ودیک سرمایہ قسم خدا نہ تنا ایسی ورک کہا ایسی پیش سے نہ مقابل تھی دنیا سوداگری کی تیار افنی تو نہیں رضینا قسمت الجبار فینا لنا علم نہ کہتے پیغمبر نہ علمی نہ خدا نبی نہ وارث چھوڑ کرے نہیں آپ صاحب نے تو خدا عجیب و تاج اس نے سنی نے دولت اس نے سنی نی نظر کریں گے صرف دنیا نہ طرفہ مولوی صاحب نے خدا علم محمد نہ سنے نے وارث جوڑ کرے نہیں نی دنیا نہ فرعون و نمرود نہ وارث نظر کرنے کے چوس اللہ گڑا ناکمی علم نی نظر کر کو قرآن نہ طرفا تو عرض کرو کنا علم داد ننم تے کہ سرمایشن سمجھین علماء قدر تین طلبات قدر تین اور دعا بھی کن اللہ ننا اولادات حافظ قرآن جوڑ کر